ها ڳجهارت چئي ٿي، مڇي آئون ٿي آنس، نه ته مڇون ٻيون به گهڻيون. هاڻ استاد ڀڃ ته خبر پئي. واه سائين واه، واه سائين واه، مڇي آئون ٿياس، نه ته مڇون ٻيون گهڻيون. ها ٻيون گهڻيون. واه سائين واه، مڇي سائين ڇا ٿي چئي، مڇي، مڇي سائين پلو نه ٿي چئي. بچي. مڇي گانگهٽ نه ٿي چئي. اڃا بچي. مڇي سينگاري نه ٿي چوي. بچي. مڇي، مڇي ڪرڙو نه ٿي چئي. بچي. مڇي گندڻ نه ٿي چئي. اڃا بچي. واه سائين واه، مڇي سائين ڇا ٿي چئي، مڇي سائين ڏائي ڪونه ٿي چئي، ڏائي مڇي. بچ سائين اڃا بچي. مڇي، مڇي آئون ٿياس نه ته مڇون ٻيون ئي گهڻيون. ٻيون ئي گهڻيون. مڇون ٻيون ئي گهڻيون، مڇون، مڇي سائين ٻيجو نه ٿي چئي. بچي. مڇي تلاء نه ٿي چئي. بچي. مڇي سائين ڇا ٿي چئي، مڇي سائين لوهڙ نه ٿي چوي. بچي. مڇي سائين ڇا ٿي چئي، مڇي ڪنڍي نه ٿي چئي. بچي. واه سائين واه، مڇي آئون ٿياس نه ته مڇون ٻيون ئي گهڻيون. ٻيون ئي گهڻيون. مڇون سائين مڇي، مڇي سائين مول نه ٿي چئي. بچي. ٻيون سائين مڇي مردار گهڻيون. بچي. واه سائين مڇون ٻيون ئي گهڻيون، واه سائين واه، ورائي ڏي. ڄار ته چئي ٿي، مڇي آئون ئي ٿيانس، نه ته مڇون ٻيون به گهڻيون. نه ته مڇون ٻيون به گهڻيون، مڇون، مڇون سائين ساهه ڀريون مڇون، مڇين جي کلون نه ٿي چئي، کلون، ڄار مڇين جون. بچ سائين اڃا بچ. واه سائين واه، مڇي سائين سينگاري مڇي نه ٿي چويس. بچ. واه سائين واه، گندڻ پلو نه ٿي چويس، مڇي وڍ ٽڪ مڇي نه ٿي چويس. بچ سائين اڃا بچ. واه سائين واه، مڇي آئون ٿياس نه ته مڇون ٻيون ئي گهڻيون. ٻيون ئي گهڻيون. واه سائين واه، مڇون ٻيون ئي گهڻيون، مڇون ٻيون ئي گهڻيون، چئي ٿو مڇون ٻيون ئي گهڻيون، مڇي سائين ڇا ٿي چوي، مڇي سائين اهو برکين مڇي ڪونه ٿي چوي. بچ. مڇي سائين حال پري نه ٿي چئي، پوء پري مڇي نه ٿي چوي. بچ سائين اڃا بچ. مڇي، مڇي سائين گوهي نه ٿي چوي. اڃا بچ. مڇي سائين گولي نه ٿي چوي. اتي رک هاڻ ڳجهار ته ڀڳي ٿي گولي. مڇي جي گولي. گولي. سهڻا سائين ڳجهار ته کي سڌو ڪيو. ها ابا ڳجهار ته بلڪل سڌي ٿيندي. مڇي تئي مشڪي ۽ ٻي مڇي تئي گولي. چئي ٿي شڪي آئون ئي ٿيانس نه ته گوليون ٻيون ئي گهڻيون. واه سگهڙ واه، واه واه، واه واه، مڇي مشڪي. مشڪي. ۽ ٻي مڇي گولي. گولي. چئي ٿي گولي آئون شڪي آئون ئي ٿيانس نه ته گوليون ٻيون ئي گهڻيون. ٻيون ئي گهڻيون. واه سگهڙ واه جن پيارا دوستو هي تمام سٺي ڳجهارت هئي جيڪا روشن پاڪستاني ڏني ۽ ڳجهارت کي ڀت وانگر ڀور ڪيو حاڪم پاڪستاني پيارا دوستو وڊيو توهان کي سٺي لڳي ته برائي مهرباني هن وڊيو کي لازمي اڳتي لائڪ ڪمينٽ ۽ اسان جي هن چينل حاڪم پاڪستاني کي سبسڪرائب لازمي ڪندا ۽ بيل آئيڪن کي لازمي پريس ڪندا پوء دوستو هاڻي موڪلاڻي ڪانه سنڌ سلامت سات سلامت. سات سلامت.